لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مار و شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، اسلام یک تچکیں دین و مذہبے، سیدھا سیدھیں دینے۔ وہدے کہ مردم اسلام ءِ سیدھیں دین ءِ سرا چلیتیں گڑا کامیاب بی۔ لیکن اگر ہمے اسلام ءِ توکا مردم وتی منمانی بکا، وتی طرفا چی چیز مان بکا، وتی طرفا چی آئی ءِ توکا گیشی بکا، تو یقیناً کہ آئی ءِ گیش کتگیں چیز آئی واسطہ وبال جان بننت اور آرا نقصان دینت اور آئی اعمالاں تباہ و برباد کننت۔ تو مارا و شمارا قرآن و حدیث چی ہمے درس ملیت کہ ہمیشہ سنتانی سرا عمل بکنت، غیر سنت چیزانا ویل بدیت، یل بدیت اور سنتانی مطابق وتی زندگی بگوازینت۔ ہرچی کہ سنت نئے، آنا پہ زور وتی توکا میارت تو وتی سرا ملوث مکنت۔ اگر غیر چیزانا دین توکا کارے مسلط کنے، گڑا یقیناً کہ آ دین وتی شکلا تبدیل کن، وتی جندا بدل کنت، و دگہ راہ و دگہ راہبندیا روت و دگہ رنگراہیا ترا بارت و سر کنت، گڑا دین پدا دین پشت نہ کپیت۔ و مروچی زمانہ ما شما شر گندگاں کہ مخلوقات ہمے چیزانی توکا مبتلا انت۔ تو مروچی ہمے واسطہ مئی موضوع بنائینت، خاص کر سوشل میڈیا توکا مخلوقات ظاہر انوالو انت۔ سوشل میڈیا چہ انسان باز چیز سکیت، باز نقصان ہم چست کنت۔ تو مرچاں سوشل میڈیا توکا یک ٹیمی در اتکا ترا چہ حدیثاں چہ دل پروش کنت۔ بلائیں بلائیں جو حدیثی کتاباں، ایشاں چہ ترا دل پروش کن، گوشی ایشانی مارا ضرورت نہ انت۔ مے واسطہ بس قرآن کافی انت۔ قرآن توکا ہرچی مان بس ہما مے واسطہ کافی انت۔ حالانکہ ما شما بایدیں بزانیں کہ قرآن 23 سال عرصہ توکا نازل بوت۔ قرآن ہما روچا کہ شروع بوت غار حرا توکا، اور پدا قرآن وقتی کہ عرفات میدان اتمام بوت، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ تو ای پوری دورانیا 23 سال لگت۔ تو 23 سال تا قرآن کم کم نازل بوت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں نازل شدیں قرآن مردمانا سکارینتنت۔ قرآن تشریح و تفسیر واجہ بیان فرمائنت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریحات، اللہ رسول تفسیرات و سمجھائینگا را حدیث گوشنت۔ چیا کہ اللہ پاک قرآن توکا وتی نبی بارا فرمانی، وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، کہ منی نبی چہ وتی نیمگا چہ گپ نہ جنت، منی نبی اگر گپ جنت آ بھی وحی انت، منی نبی گوشتگیں گپ ہم وحی انت۔ لیکن آ وحی غیر متلو گوشگ بیت۔ ہما وحی جو آئی را تو چو مثل قرآن وڑا یعنی تلاوت کت نہ کنے کہ من نماز تلاوت کئیں، ما آئی را مطلب انچو چو قرآن وڑا قرآن سمجھ کر تلاوت کئیں، بس ہمیں فرق انت۔ آ حدیثیں آئی الگ رتبہ، آئی الگ مقامی، لیکن نبی صحیح حدیثانی انکار ای بالکل گمراہی و تباہی، ای بالکل بربادی بن انت۔ چیا کہ اللہ رسول چہ وتی نیمگا چہ گپ نہ جنت۔ گفتہ او گفتہ اللہ بود، گفتہ او گفتہ اللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود۔ نبی گپ بھی اللہ گپ انت، بلے چاہے عبداللہ حلقوما چی درکائیں، اللہ بندہ گٹا چی درکائیں، اللہ بندہ آواز چی درکائیں، لیکن اللہ گپ جنت، اللہ رسول۔ نبی چہ وتی نیمگا چی گپ نہ جنت، نبی ہر دین گپا جن اللہ نیمگا چی جنتی۔ لہذا اللہ جتگیں گپ بسمجھ قرآن آرا، اور اللہ رسول حدیث آرا بھی اللہ کتگیں گپ بسمجھ۔ یک جنین آدمی اتک حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کرا، تو گوشی یک مسئلہ بیان کتا، یک گپی تو جتا، بلے ای گپا ما قرآن توکا نگندگاؤں، ما قرآن توکا ای گپا نگندگاؤں۔ تو ہمیں گپا را جتا کہ اگر یک جنین آدمی آج بجنت، وتی مطلب اشیں کہ سرمگ مان بکنت تو پدا ہمیں وتارا زخمی بکنت، آج بجنت، آج مشہور انت۔ اور اگر یکی مطلب اشیں وڑ بکنتی تو اللہ رسول آئی سرا لعنت کتا، بلے ما قرآن توکا ای گپا نگندگاؤں، ما قرآن توکا اشیارا نگندگاؤں، ما قرآن توکا ای حکمہ نگندگاؤں۔ تو حضرت عبداللہ ابن مسعود فرمائیں، تو اگر قرآن ءِ دوئیں لوحانا بونتی، یعنی ای کپ و آ کپارا، ای جلد و آ جلدارا ضرور تو دیستگا۔ گوشی من قرآن ءِ مکمل حافظہ ہوں، من قرآن پورا یاد ہے منا، بلے من ندیستا۔ گوشتی اللہ پاک قرآن توکا نفرمائنیت، ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ گوشتی بالکل۔ تو اللہ فرمائنگا رسول ترا ہرچی داں بزور، رسول ترا نداں، یہ چو ترا بدار۔ یہ اللہ رسول حدیث انت کہ واجہ بیان فرمائنتا، لعنت ہما جنین آدم سرا کہ وترا عاج بجنت۔ لعنت ہما جنین آدم سرا کہ وتی دنتانا سوان بکنت، وتی دنتانانا مطلب سوان ذریعہ چی خوبصورت بکنت، یا وتی بروانا بارگ بکنت۔ آ دیمی کنگ دگہ چیزی، آئی شریعت اجازت یا دیمی دگہ چیزی۔ لیکن اے چیز اللہ رسول لعنت کتا اور ثبوت ہمیں آیت پیش کو کہ ہرچی ترا رسول داں بزور، ہر چیز ترا منع کا، ہرچی ترا بدار۔ حضرت عبداللہ بن مسعود کہ اللہ رسول بلائیں محبوبی صحابی، سکیں بلائیں معتبریں صحابی، جیدیں صحابی، واجہ دوست انت، انتہائی یعنی کہ بلائیں صحابی۔ تو آ فرمائنگا یعنی کہ قرآن گوشی کہ رسول گپانی سر عمل بکنت۔ تو چو چون بوتگا کہ ای دورا سوشل میڈیا والا اتکا کہ حدیثانی سر عمل کرنے کی ضرورت نہیں۔ تو چمدا چی مردم عزیزاں تباہ بی، چمدا چی مردم برباد بی، ہمدا چی انسان تباہ بی۔ سبحان اللہ، حضرت مقدام بن معدی کرب رضی اللہ تعالی عنہ فرمائنت، قال رسول الله صلى الله عليه وسلم، ألا إني أوتيت القرآن ومثله معه، إلا يوشك رجل شبعان على أريكته يقول عليكم بهذا القرآن فما وجدتم فيه من حلال فأحلوا وما وجدتم فيه من حرام فحرموا وإنما حرم رسول الله كما حرم الله۔ اللہ رسول فرمائن، منا قرآن پیمی مثل دیگ بوتا، انچو کہ قرآن منا بھی حکمت دیگ بوتا، منا بھی قرآن پیمی یعنی گپ جنگ، حدیث دیگ بوتا قرآن پیمی۔ یکی پاد کیت لاپی سیر انت، فکر نیست، مردمانی گمراہ کنگے واسطہ سر جاتک کادا نندیت، گوشی بس قرآن شمے واسطہ کافی ہے، قرآن توکا ہرچی حلال ہے، ارا حلال بسمجھے، ہرچی حرام ہے، ارا حرام بسمجھے، بس قرآن شمے واسطہ کافی ہے، یعنی حدیث ضرورت نہیں شمارا۔ گڑا یاد بدارے او مردماں، ہرچی کہ منی گپاں آ بھی ہمان جو اللہ حرام کتگاں، ہرچی کہ منی گپاں آ بھی ہمان جو اللہ حلال کتگاں۔ چیا قرآن توکا مکمل محرمات مان نیانت۔ قرآن توکا بس چیزی مان کہ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ بس ہمیش مان انت۔ سمجھتے نا؟ لہتیں حکم انت کہ اللہ حرام کتا خنزیر گوشت، اللہ حرام کتا شمے واسطہ ہما دم مسفوح کہ گٹا میں کشگے ٹیم با ریچیت، ہما دم کہ چہ رگاں چی جاری بی، یہ حرام انت۔ او چیزی مری آ حرام انت۔ اور ہمیں پیما مطلب اشی کہ لہتی چیزانی نام انت کہ ہمیں حرام انت۔ اور غیر اللہ نام اگر تو ذبح کنے، غیر اللہ نام واسطہ، غیر خوش کنگے واسطہ، پیرانی واسطہ، وتی مطلب اشی کہ قبرانی سرا، دگہ چیزانی سرا، یہ حرام انت۔ لیکن حدیث توکا تو بلائیں لسٹ مان کہ کجام کجام چیز حرام انت۔ ہر چیز کہ ناخونی پیر، ہر چیز کہ چیر پاڑ کنت، ہر چیز کہ دریت، جیسے شیر انت، پلنگ انت وغیرہ انت، یا کہ ہما جو باز، یعنی کہ شاہین، یہ درسیں تفصیلات تو حدیث توکا موجود انت۔ نو یک مردمے بوشی ما حدیث نہ منیں، گڑا تو بازیں حکماں چیا ڈنا در کیت۔ تو قرآن صرف چیزانی سرخی بیان کنت، باقی پدا آئی تفصیل و حدیث دنت۔ قرآن گوشی نماز بکنے، تفصیل حدیث توکا انت کہ چہ پیم نماز کنگی انت، چچو رکعت وانگی، نماز چون وڑ وانگی انت، درو حدیث توکا انت۔ تو منی گوشگ ءُ عرض کنگ ءِ مطلب اش کہ مخلوقاتانی گپ ءِ سرا کدی بھی دوکا نہ ورے، کدی بھی مخلوقانی گپ ءِ سرا کہ امام بخاری خلاف گپ جنا، حالانکہ اصح الکتب بعد کتاب اللہ آ صحیح بخاری انت، اللہ ءِ کلام قرآن ءَ چہ بعد صحیح تریں کتاب بخاری شریف ہے، لیکن آئی بھی خلاف گپ جنا۔ سمجھتے نا؟ چچو ترا مردم ملی جو ویلوگ بنائینگایاں، گپ جنگایاں، حدیثانی خلاف ترا دل پروش کننت، ترا چہ حدیثاں چہ دور برنت۔ اے گپا یاد بدار، گندے تو حدیث کہ دور شتے، گڑا بزان تو وتی دینا چہ دور شتے۔ اور پدا تو آئی واسطہ یک تر لقمہ بنے، آسانی غذائے بنے، جلدی تو آئی شکار بے، اس طرح دیر نہ لگی آئی شکار بوگا۔ چیا کہ حدیثانی توکا ای سجیں فراڈانی فراڈی، سجیں جو فتن وغیرہ درو حدیث توکا تفصیل انت۔ نو ای چارہ ما گرگ مباں۔ لہذا حدیث چی تو دور ببوت کہ من ترا قرآن چی آرام سر وتی شکار بکے۔ وقتی کہ تو حدیثانی گما بے، تئی شکار کنگ آئی واسطہ انتہائی مشکل بی، سکانی سک گران بی۔ تو عزیزاں، ہر وقت حدیثانی گما چیشاں کہ محبت کنو بی مردم۔ حدیثانی گما مردم محبت بکنت۔ حضرت ابی رافع فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، لألفين أحدكم متكئا على أريكته۔ یک ٹیمے کہ اللہ رسول فرمائنت کہ مردم سرجا تکا دیا نندنت، سرجا وتی تکا دینت، يأتيه الأمر من أمري مما أمرت به أو نهيت عنه، فيقول لا أدري، ما وجدناه في كتاب الله اتبعناه۔ او پدا یک حکمے کہ آئی دیما کیت انت، آئی توکا کہ ما امر داتا، حکم داتا من کہ کارا بکنے یا من منع کتا کہ کارا مکنے۔ تو ہمے تکا دیوکیں مردم گوشی کہ من قرآن ءِ توکا نگندگا اوں، قرآن ءَ را حکم مان نی، قرآن ءِ توکا من ای چیز نہ ملگا، لہذا ما عمل نہ کئیں، لہذا من عمل ضرورت نہ کہ قرآن ءِ توکا من نگندگا اوں۔ تو منی عزیز، قرآن ءِ توکا بازیں چیز سمجھتے نا ترا نظر نیت۔ جیسے کہ تو قرآن ءِ توکا برے عید نماز درگیت، چون عید نماز کنا، صلاۃ الکسوف، صلاۃ الخسوف، ماہ را ماہ گرگی، روچا را روچ گرگی، صلاۃ الاستسقاء وغیرہ، ای درو بارے تو من قرآن چی پیش دار۔ تو قرآن ءِ توکا صرف اور صرف اللہ پاک ہما مطلب اشے کہ سرخیاں بیان کتا، آئی تشریح تو حدیث انت۔ حدیث ءِ توکا اللہ رسول ہر چیز پریکٹیکلی پیش داشتا کہ ای وڑ پریکٹیکلی کنگی انت، ای وڑ صلاۃ الکسوف بی، صلاۃ الخسوف بی، ای وڑا تئی عیدین بنت، ای پیم تئی زندگی بیت، ای درو طریقہ کار تو حدیث ءِ توکا انت۔ وقتی کہ تو حدیث ءَ چہ کہ دور شتے، گڑا تئی واسطہ پدا گمراہ بوگ ہچ مشکل نہ انت۔ ہچ پدا مشکل نہ انت گمراہ بوگ آ مردمے واسطہ کہ آ وقتی کہ وتارا چرے دوئیناں چی کجام یا چی بھی دور بکن۔ قرآن چی دور کتے تباہ ہے، حدیث چی دور بوتے ہم تباہ ہے۔ لہذا قرآن و حدیث دوئیں ضروری انت، ای لازم و ملزوم انت، ای دوئیں لازم انت، بی ای دوئیناں تئی دین چلت نہ کن، تو دین سر عمل کتی نہ کنے، تو چیزاں سمجھت نہ کنے۔ تو تئی چیزاں بالکل معلوم کتی نہ کنے جب تک کہ تو قرآن و حدیث دوئیناں نہ زورے۔ تو بہرحال عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی یک چیزی واضح کتا پر گپ جند ختم۔ یہ جو حدیث توکا مردم سرجا تکا دیا ننداں گپ جن، مرچی زمان ہمیشہ ویلاگر وغیرہ درست کرسیانی سرا نشتگاں تکاں اور وتی واسطہ بس صرف پروگرام لوٹاں، ما چی گپ بجناں، بس چون ما وتی چینل ءَ کامیاب بکناں۔ مچ مخلوق جن کمنٹ دیوک، واہ واہ، واہ واہ کنوک مچ۔ مرچی ہرکا وشی منا آسانی برسی، مرچی ہرکا وشی منا جتنا سہولت رسی برسی۔ سمجھتے نا؟ جیسے کہ یک مردمی ویڈیوی من چارگاں گوشگاں کہ ای جو لاٹری وغیرہ بنت، مثلاً بلائیں بلائیں گاڑی لاٹری باں، تو پہ 5000 ٹکٹ گرے، 2000، پہ 3000۔ گوشی دراصل یک مدد تھی۔ پوری قوم زر جمع کن، یک مردمی غریبی ناما ما گاڑی در کے چونے بلائیں مدد تھی۔ یہ سکے بلائیں مدد تھی۔ یک پارگی آرا بلائیں گاڑی رسی، یک پارگی آ سیر بی گاڑی باغ موتا لوگی زمینی کاری چیزی کن تو سجیں مخلوق در اصل یک مدد تھی کنگائیں۔ یہ قوم ہیلپ بوگائیں۔ شر تو گڑا انچو قوم چے ہیلپ نہ کنے۔ بیا ما یک غریبی نام آ دیں، شنگ کئیں بھائی، بیا اشی واٹس اپ نا، اشی اکاؤنٹ نمبر اشی، یا بیا اشی واسطہ 3000، 5000 بدے کہ بزگ لوگی بندی من چاری بار چیچو ہزاری تی جیبا چی در کیت۔ تو چوشی مدد کنوکے من چاری بار چیچو زر تو دیے۔ تو کہ مدد کنوکے تو انچو مدد بکن۔ اے تئی لالچ انت، تو گاڑی کٹگ لوٹے، تئی نصیب ءَ کہ کول تئی، تئی نصیب ءَ کہ نیت در نیت، بلے تو چی؟ یک پٹی شر شیطان ءَ پڑائینتا کہ یک مدد تے من کنگا ہوں۔ سوال پیدا نہ بیت۔ آ چیزے کہ قرآن تئی خلاف کنگا انت، تئی عقل نہ چلی تو دا۔ اللہ کہ منع کتا نو تئی عقل نہ چلی، ای وڑا ہرکا گوشتو کن بھئی شرابی، شراب باکا مری زوری پمیشا کہ آئی مدد بی، من کہ زر دا دینی آ، ہمیں فائدہ چی بلی وتی لوگا چلانی، ای بھی یک گپے۔ تو دنیا توکا ای وڑا ہرکا سرچی وتی واسطہ رائے دات کن، بلے تئی گپ دین نہ بنیت۔ چہ اللہ کہ ترا منع کتا۔ یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ یعنی تئی دماغ، تئی عقل، تئی شعور، تئی مزنی انچو نو باز بو کہ تو قرآن آیتانی گوں ٹکر زورے۔ گوشی بھائی، یہ ایک مدد تھی، یہ ایک تعاون، یہ ایک ہیلپ تھی۔ اگر تئی نام در نیت، بسم تو تئی براتے ہیلپ کتا۔ تو منی عزیز، ہیلپ نہیں، یہ گناہی۔ قرآن آیت صاف وضاحت نہیں، اشی چی باوجود وتی دلے گا کنے۔ گڑا ایو بزن تو بزن ما پادے پر دیے گنت۔ چو دنیا ہر کس، ہر کس وتی واسطے گڑا گپا استعمال کو تو کا۔ بیاج خور، سود خور گوشی بھئی من کہ زر بند کتگا، گڑا لازم من مفتا و زرم بند نہ کئی۔ من پشتا چیزی رسی من تر زر دے۔ یہ مدد دی من قومے کنگا۔ لیکن مدد تے پشتا آئی سرا ساگا انت۔ نو تو ارا لکھ روپی داتا، ای لکھ بارے کجا رو سرو بی، تو آئی سجی چیزاں قبضہ کنگ لوٹے، صاف ظاہر ہے۔ آ مردم کہ تئی کرا اتکا لکے زورگار نیک اتکا، نو کہ ترا دات نہ کئی کجا رواں سر بند، سک باز دور رواں۔ تو ای مدد تی نہیں، اشرا اللہ حرام کتا۔ اللہ پاک اشرا صاف صاف حرام کنگا انت۔ سمجھتے نا؟ اللہ پاک فرمائیت، اگر کسی کے سود و بیاج کار بکنت، گڑا بزاں اللہ و اللہ رسول گما جنگ کنگا انت۔ فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اللہ و اللہ رسول جنگ اعلان کتا اشیا۔ تو اللہ حرام کت، منی تی عقل نہ چلیت۔ اللہ پاک فرمانی مردم چیوشا، ای سود و کاروبار یکیں چیز انت۔ انما البیع مثل الربا، ای دو یکیں چیز انت۔ انچو کہ تو بزنس کنے، کاروبار کنے، تو زر بند کنے، سامان بہا کنے، فائدہ گرے، انچو زر من کہ بند کی زر دئی مردمار، ما ہم فائدہ گری، یکیں چیز انت۔ لیکن اللہ گوشی نہ، اللہ پاک فرمانی بالکل یکیں چیز نہیں۔ فَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا۔ اللہ حلال کتا کاروبار، حرام کتا سود و بیاج۔ فَمَن جَاءَهُ مَوْعِظَةٌ مِّن رَّبِّهِ فَانتَهَىٰ فَلَهُ مَا سَلَفَ۔ ہر کسارا نصیحت کے سر بو نو وتر بداریت، صرف آئی ما بنمال آر رسن تو بس، دگہ برزا ہچ نہ ملیت۔ وہدے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کت، مروچی چی بعد سود حرام، واجہ فرمائے، منی ناکو عباس ء پر چچو زر مردمانا سود پر، ہما زمانہ یعنی لکھانی حساب مردمانا بیاج و سود زر پر چا زمانہ حرام کے نیائی کاروبار کت۔ واجہ فرمائے، درو سود ختم، صرف بنمال ہوتی بدیت، صرف بنمال۔ ہما جو بنمال، یہاں تک کہ اللہ پاک فرمائے، کسی را اگر ہما بنمال نیستن، آرا بھی اگر کسی معاف کنتے، آرا ثواب رسی، اگر تو معاف نہ کنے، ایک ما برو گوں، آرا موقع بدے، مہلت بدے۔ وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ، اگر کسی تکلیف انت، نیستی، آئی گوں بچل گوں، آرا آسانی بدے۔ ای تک آیت نازل بوتا۔ تو نو اندازہ بجن، مئے زمانہ مخلوقات و دلا نشتگاں تو قاضی انت، و دلا نشتگاں فیصلہ کنن۔ نو گوشی بھئی، و جوا وغیرہ، لاٹری، ادرو قوم مدد انت۔ نو تو اندازہ بجن، کجا گپا کجا برنت۔ یکی و گناہ توکا ملوث، دومی پدا گناہ چکا پدا وتی گپاں بھی جننت۔ سمجھتے نا؟ ای تک، حتیٰ کہ ای چیزا بسمجھ اگر تو لاٹری سرا گاڑی کٹے، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ مکار سوار مبو۔ اگر تو سوار بے، بسم اللہ تک مکش۔ چہ گناہ توکا بسم اللہ گشگ انتہائی پدا گناہ انت، یک نشد، دو شد۔ حرامی کار، مثلاً تو شراب ورگا چی بسم اللہ کنے ورے؟ شراب وت حرام ایں، پدا الٹا بسم اللہ کنے گنو۔ ہمے پیما ہر گناہ چاہے بہ بی، خدا نخواستہ کہ بدکاری، سیاہکاری کن چی، بسم اللہ کنے، ہم کارا کنے۔ یکے تو گناہگار، دومی الٹا چکا دے، دگہ مستریں گناہ۔ تو یعنی کس دلا گل مبی کہ جو ما لاٹری کاروبار کنگا، ای پہ ما حلال ایں۔ بالکل تئی واسطہ حرام ایں۔ نو تو کنگا سر گوزے دگہ گپے۔ سر گوزگا انسان ہر چیز سر گوزی، لیکن مسمجھ کہ حلال انت۔ آ کہ لاٹری زر پر کنت، بلے آئی نام در نے، آ بھی گناہگار۔ آئی کہ نام در ات، آ بھی گناہگار۔ آ کہ اودا کمائنگائیں، آ بھی گناہگار۔ ای کہ یوٹیوبر وغیرہ، ٹک ٹاکر کہ اشانی مشہوری کننت، ای جو زر اشانا ملیت، ای بھی حرام۔ چہ تئی وجہ چی چیچو مردم پدا ترا چاری کہ ہمشیں ٹکٹ گیت، حرام۔ یعنی پورے سسٹم حرام، پورے زنجیر اشی حرام ہے، پورے سائیکل حرام، یعنی پورا جو سائیکل چلگا اشی کہ چیچو مدد کنگا چے وڑا درو حرام۔ اگر کسی دستخطی تک بکن، آ بھی حرام۔ تو منی عزیزاں، قرآن چی چے مردم تر دور داری؟ یہ دنیا چند روزہ جا گئے۔ سمجھتے نا؟ مکن تکیہ بر عمر ناپائیدار، مباش ایمن از بازی روزگار۔ چند روزہ زندگی بس۔ نو چند روزہ زندگی اگر تو حرام کمائنے، ای حرام اثر تئی اولادانی سر کپیت، تئی چکانی سر کپیت، آ بھی انچو زندگی بھر یعنی کہ عبادت چی، چیزاں چی دور باں، آنی توفیق سلب کنگ بیت، فائدہ چی؟ حلال بور، انشاءاللہ ای اثرات سک وسیع انت۔ حرام سک خراب انت۔ سمجھتے نا؟ چہ حرام توکا برکت نیست۔ انو کچکاں بچار چچو چوکو گلو کناں، بلے اشیں کہ کجی تو کم گندے۔ او پس بچار کم کم چک کناں، بلے ہر ایدا کشگ باں، ہر وقت کشگ و ورگیں، بلے مچ انت۔ چیا؟ برکتی ماں، آرا برکت مان نیست۔ تو برکت توکا مردم بروتے، کم بی بلے برکت کے بی ای شتری۔ چرا باز چی کہ بی برکت ایں۔ زندگی بھر گوں بیماریاں برگاٹ، گوں اسپتالاں برگاٹ۔ بری ای ٹیسٹ ایں، بری آ ٹیسٹ ایں، بری یک لیبارٹری تی سر ایں، بری یک نیمگے تو گولی گرگا ہے، بری یک اسٹوری دپا بچا تو استاد، فائدہ چی؟ سیدھا مردم بچلی، انشاءاللہ اللہ پاک آئی را سکون زندگی دنت۔ حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنت، قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم ذات يوم۔ اللہ رسول یک روچی مارا نماز دات، پدا واجہ دیم مے گوما کو، ثم اقبل علينا بوجهه، پدا دیم مے گوما کتی۔ فوعظنا، پدا واجہ مارا واز کت، موعظة بلیغة، انچیں واجہ وازی کو، بیانی کو، فرفت منها العیون، کہ مئے چمانی ارساں دور کت، ودجلت منها القلوب، مئے دل لرزگا لگتنت۔ واجہ انچیں یک بیانی کت۔ فقال رجل یا رسول اللہ، یک مردیا گو اللہ رسول، کان هذه موعظة مودع، یا رسول اللہ، کان هذه موعظة مودع فاوصنا۔ واجہ مارا انچو لگی کہ تو مارا پورا وصیت کنگا ئے، یعنی مردم کہ وتی سفر ءَ روگ ءَ بی، سفر آخرت ءَ، نوں وتی چکانا گندے سوج و سر کنت، ای وڑیں ٹیم بار گوشن وصیت۔ واجہ تو مارا مرچی پورا وصیت کنگا ئے۔ واجہ مارا مزید دگہ وصیت بکن، مزید مارا دگہ سوج بدے، تاکہ ما ما سوجاں بزوراں و ما ناکام مباں، ما ما سوجاں بزوراں نو ما کامیاب بباں۔ فقال اوصیکم بتقوی اللہ والسمع والطاعہ۔ اللہ رسول فرمائے، من شمارا وصیت کی اللہ چی بترسے، تقوی اختیار بکنے، اور من شمارا وصیت کی کہ گپ گوش بدارے اور گپ میں منت۔ گپا گوش بدارت، شریعت پدا آئی ءَ را بمنت و اطاعت بکنت۔ قالوا سمعنا واطعنا، گپا گوش دارے پدا اس طرح عمل بکنت۔ ایش میں خوبی بی بی۔ ولو کان عبدا حبشیا، اگرچہ نصیحت کنوک یک عبد حبشی بہ بی، یک حبشی غلامی بہ بی، اگر ہما بھی شمے سرا مستریں، شمارا حکم داں، شمارا آئی گپ بھی گوش دارگ لوٹیت۔ فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا۔ منا چہ بعد شما بازیں اختلافی گندت، منا چہ بعد بازیں شمے توکا پوٹ کیت، اختلاف کیت، بازیں شمے توکا تفرقہ بازی کیت انت۔ فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين۔ گڑا منی وصیت ءَ گوش بدارے، شمے سرا لازم ہے کہ منی سنتانی سرا عمل بکنت اور منی خلفاء راشدینانی سنتانی سرا، گپانی سرا عمل بکنت۔ یعنی ہرچی کہ شمارا ابوبکر صدیق گوشیت، عمر فاروق گوشی، عثمان غنی گوشی، علی المرتضی گوشی، منی خلیفہ، منی سنتانی سرا عمل بکنت تو منی خلفاء راشدینانی سنتانی سرا، گپانی سرا عمل بکنت۔ اشانی ہبراں مپروشت، اشانی گپانی سرا عمل بکنت۔ تمسكوا بها وعضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور۔ شما اشانی گپاں وتی دنتانانی گوما بدارت، مضبوط یعنی بدارت، چیا کہ انسان یک چیزے کہ مضبوط دنتان سرا داری، گڑا بزاں مضبوط دارگا انت۔ گوں دنتاناں بدارت، یعنی منی سنت، منی خلفاء راشدین سنتاں۔ اور من شمارا وصیت کنگا ہوں، وإياكم ومحدثات الأمور۔ منا چی پد پدا وت جوڑینتگیں، وت رودیں، خود ساختیں، وت تیار کتگیں، وت ترتیب کتگیں کارانی توکا مروت۔ یعنی خود ساختیں بدعتانی توکا مروت۔ آ چیز کہ دینا چی ثابت نہیں، آئی توکا میارت۔ فإن كل محدثة بدعة، چیا کہ ہر نوکیں سازتگیں چیز بدعتیں، وكل بدعة ضلالة، اور ہر بدعت گمراہی انت۔ اور دگہ یک حدیثے ٹکر انت، وكل ضلالة في النار، اور ہر گمراہی انسان آخر کے جہنم بارت۔ یقین بکن، مردم سلپ چمی بدعتا چی کنت، بدعتا چی انسان سلپ کنان کنت۔ ورنہ کجا صحابانی دورا عید میلاد النبی بوتا، درگیج سوال پیدا نہ بیت۔ صحابانی دورا ای چیز نہ بوتا، لیکن نو اشرا شریں یک رولے توکا، شریں یک لیبلے توکا، شریں یک وڑے توکا دنیا دیما پیش کنگ بوتا۔ کجا دور توکا ای چیز بوتا کہ محرم کے بھی وتارا بجن، وتارا ماتم بکن، کجا بوتا؟ لیکن رندا پدا ای رول دنیا را دیگ بوتا، رندا پدا ای چیز اتکگنت۔ تو مقصد اشیں کہ ای ٹیمبا کہ حضرت حسین واقعہ کربلا بو، صحابہ انگا است اتنت۔ حضرت انس و سن دیرا بعد پدا وفات کنت، صحابہ انگا است اتنت۔ ای ٹیمبا کہ حضرت حسین شہید کنگ بو کربلا توکا، صحابہ مزنیں تعداد توکا موجود اتنت، لیکن یکیا بھی پدا دیم محرم ماتم نہ کت۔ یکیا دیم محرم نہ اوشتات و وتار زنجیر زنی نہ کت، یکے دوبارہ ہمیں روچا نہ نشت و نہ گریت۔ تو ای رندی چیز انت۔ صحابہ بالکل ای کار نہ کتگ انت۔ اور رندا پر میں گو تو شمے توکا اتکگا، نو ہر کا گوشے ای شریں کار انت۔ لہذا کسی کہ نہ کن، گوشی بھئی ابلیس برات انت، ای شیطان برات انت، ای نبی ولادت خوش نہیں انت۔ ای نبی پیدائش خوشی نہ بنائینا، عید میلاد النبی نہ بنائینا۔ یعنی ننی دور الٹا چور کوتوال کو ڈانٹے۔ الٹا یعنی ہما ملامت ہے، ترا ملامت کنت۔ ترا را یعنی کہ ملامت کن کہ تو غلط ہے۔ تو منی عزیزاں، اگر من تو کامیابی لوٹاں، یقین بکن کہ بغیر چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گپاں چی، سنتاں چی بغیر ناممکن ہے۔ ناممکن ہے کہ کامیابی منا تر برسی۔ گر ہمی خواہی مسلمان زیستن، گر ہمی خواہی مسلمان زیستن، نیست ممکن جز بہ قرآن زیستن۔ اگر تو لوٹے مسلمانی، گڑا قرآن چی بغیر ناممکن انت۔ اور قرآن ترا پدا حکم دنت کہ نبی گپاں بزور۔ سمجھتے نا؟ قرآن ترا حکم دنت۔ قرآن توکا کہ نبی گپ زورگیں، بار بار قرآن گوشی، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ ءِ گپا بزورے، آئی رسول ءِ گپا بزورے، اللہ ءِ اطاعت بکنے، آئی رسول ءِ اطاعت بکنے۔ تو منی عزیزاں، اگر من تو ای چیزاں چی وتارا دور داراں، سک نقصان انت۔ سمجھتے نا؟ سنتاں توکا بیار، بدعتاں توکا چی کش۔ واللہ بدعت نقصان دیا مردم آرا۔ انو یالی مئے شمے مردم وفات کن، پدا 3 بجن و 10 بجن و سال بجن و 40 بجن و چچو خرچہ، آ بزگا لوگا نان پہ ورگا نیست۔ آئی جو وارث وغیرہ مچ اچھی مردم بیچارہ، مطلب اشی کہ وتی پورا کت نہ کن، اینو پبلک آرا بواری نیت۔ بعضا وتی چیز بہا کتگاں، بعض وامدار بوتگاں۔ نہ کنے ملامتی انت، نہ کنے دنیا چی گوشیت۔ تو یعنی کجے کجے رسم مئے گوش مئے توکا اتکگاں۔ حالانکہ اللہ رسول فرمائیں، جعفری میت بوتا، جعفر شہید بوتا، لہذا آئی لوگا آس روک مبی، شما ہمسایگانی لوگا ورگ سر بکنت۔ ای شریعت اصول انت۔ یعنی آئیے آ وت پریشان، واجہ فرمائیں، نو آ منندا کنور بکنت۔ مئے گوش مئے توکا نہ، ہرکا مو نو شامیانہ لگی، اے چچو کشی قسمیں ورگاں۔ اڑے یکیں بس بریانی بس، قورمہ مورمہ، دگہ مطلب ہچ نیست، دگہ چیشہ نہ بنائینتا۔ یعنی ہمینچو ڈش زیادہ بہ بنت، ہمینچو گیشتر ورگ بہ بیت، ہمینچو بزاں مردماں بزاں وتی میت دوستی است۔ انتہائی غلطیں چیزے۔ و درو کایاں ہمودا وراں، ہمودا یعنی ہمسایگاں، علاقے مردماں پورے توشے سوری۔ تو منی عزیزاں، اے بالکل غلط ایں، یقین بکن، اے بدعت منی دیدگا اتکگ انت، اے سنت نہیں انت۔ اگر تو دلا گلے منی میتا را ثواب رسی، تو دلا بالکل گل مکن، کوئی بدعت ثواب پہ میتا سر نہ بیت۔ اے رسم من تو کنگایا، تو رسمار ہچ ثواب نیست۔ سنتانی سر عمل بکن۔ ہاں، کدی مردم خیرات کو، خیرات شری چیزی، لیکن ای رسم ایشاں من تو کس رد دات نہ کنا کہ بھئی ما وانچو خیرات کتا، 3 و 10 کتا، نہ، تو رسم کتا۔ تو رسم ختم کنگی انت۔ رسم بالکل نہ کنگی انت۔ چہ بدعت انت، نہ بدعت کے تر فائدہ، نہ دا فائدہ چی؟ اس کے ذرہ چے ضائع کرے۔ اور سنتانی سر مردم زندگی بگوازینیت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، المتمسك بسنتي عند فساد امتي له اجر شهيد۔ فساد امت وقتا، وقتی کہ مخلوق تنا تنی توکا بنت، تنی منی توکا بنت، مخلوق گیش وتی دنیا نہ بنت۔ وقتی کہ امت فساد ٹیما منی سنتانی سرا عمل ختم بیت، نو ای ٹیما کسی کہ منی سنتی زندگ بکنت، آرا شہید اجر ملیت۔ شہید اجر، آئی بلائیں ثوابی۔ یقین بکن، ای بھی سنتیں کہ تی شلوار پانچک چہ کوڑا چی برز بی بی، ای بلائیں سنتی۔ سمجھتے نا؟ ما اسفل من الکعبین من الازار فی النار۔ اللہ رسول فرمائے، کسی ہے کہ پانچک چہ کوڑان چی جال بو، ای کوڑ جہنم رو۔ بلے من تو ای چیزا را اہمیتی نہ دیاں، ہر کسی پانچکاں بچار کوڑا چی جال۔ ای بلائیں سنتی۔ بعض مردم زیادہ زیادہ نماز بس لانچی چیز، نماز واسطہ سنت بس۔ تو منی عزیز، سنت تا مردم زندگ بکنت۔ تو مسجدا پترے راستی پا درکائے چپیں، لیٹرینا پترے چپیں پا درکائے راستیں، ای ٹیما دعا، ای سنتاں گار بوتگنت۔ ای درو منی تی زندگی چی دراگانت۔ سمجھتے نا؟ پرچا؟ تو بایدیں من تو سنتانی سر زندگی گوازینگ کوشش بکن۔ بسکاں کہ سنت چی انت؟ سمجھتے نا؟ اللہم افتح لی ابواب رحمتک، ای چشیں گرانی دعائی ہم نہیں۔ مسجدا پترے دعا بوان، چچو اشی اجرین، یعنی تو سنتی زندگ کت۔ سمجھتے نا؟ ای بلائیں سنتی تو زندگ کت۔ تو سنتانی زندگ کنگ منی تی توکا پیداک بہ بیت۔ سمجھتے نا؟ تو ای چیز درکائے بگو، اللہم انی اسألک من فضلک۔ سنت تو زندگ کت۔ تو منی عزیزاں، زندگی توکا کئیو سنتاں گد گورا کنے، سنتاں ادا بکن۔ سمجھتے نا؟ گداں کشے بھی آئی دعا استیں، ہر چیز توکا۔ مرچی منی تی حال اشیں کہ من تو ہمیں نانا ورم بغیر بسم اللہ۔ آئیے توکا بھی من تو مطلب سنتانی پابندی نہ کن۔ تو ای چیز زندگی توکا چی بادیں در میاینت، زندگی توکا ای چیز بیاینت۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ ہما صلح حدیبیہ ٹیما مکہ شت، تو ورگ کہ وارت اودا، تو وتی لنکک مبارکاں چٹگا لگت۔ تو یکیا اشارہ دا کہ اے درو مشرکین اَں، ایشانی کرا اے چیز چو دگہ وڑ اِنت، تو لنککاں مچٹ۔ تو فرمائیتی، من اے احمقانی وجہ چی وتی نبی سنت یلہ بدیں؟ اے احمقانی وجہ چی من وتی نبی سنت یلہ بدیں؟ من نبی سنت من زندگ کئیں۔ تو کمال ہمیشی کہ ہما مردم کہ سنت چی دورا، ہمانی دیما سنت زندگ بکن۔ اے کمال اِنت۔ نوں سجا مطلب تبلیغیاں تو درو، عالمانی دیوان درو سنت ادا کنا، تو بھی کو گوں ایشی توکا شر تر ثواب رسی، لیکن آ ثواب کہ ترا اودا رسی کہ آ نہ کنن تو بکنے، اے بلائیں گپے۔ تو منی عزیزاں، ماحول توکا تبدیلی ہما ٹیما کہ وقتی کہ من تو عمل کنا، نہ کنا گڑا چون تبدیلی کیت؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ رسول فرمائن، من احیا سنۃ من سنتی، من احیا سنۃ من سنتی، ہر کسا کہ منی سنتی زندگ کت، ہر کسا کہ منی سنتی زندگ کت، امیتت بعدی، کہ ہما سنت منا چی بعد، یعنی کہ امیتت منا یعنی مرتگیں سنتی، مطلب عمل نشدگیں سنتی، کہ سنت ماحول توکا نہیں، یعنی کہ آئیے آ زندگ نہیں آ سنت۔ کسے کہ سنتی منی زندگ کت، فقد احبنی، بزاں کہ آرا منی محبت است، ومن احبنی کان معی، کسے ار کہ منی محبت بیا گومن انت۔ اندازہ بجاں، اللہ رسول فرمائے، المرء مع من احب، انسان قیامت حشر ہمائی گوما بی کہ آئی گوما آرا دنیا توکا محبت بوتا۔ لہذا اگر ترا نبی گوما محبت انت، گڑا منی عزیزاں سنتانی سرا مردم زندگ ببیت۔ اے بدعت وغیرہ چی دور مردم وترا بداریت۔ چہ کہ سنت سرا زندگی کنے، گڑا تو کامیاب بے۔ سنتانی گپم من تم بجنا۔ وتی دیوانانی توکا، مجلسانی توکا، وتی لوگانی توکا۔ سمجھتے نا؟ کتاب رسنتے مرچی، مرچی درو دنیا تعلیم والا انت۔ سمجھتے نا؟ علیکم بسنتی، یک کتاب استیں گونڈیں، علیکم بسنتی۔ ایشی مردم بوانی تیش توکا سجیں اللہ رسول سنت، دعا وغیرہ درو مانت۔ غالباً حضرت مولانا عبدالرؤف سکروی صاحب لکھتا، شیخ الحدیث جامع دارالعلوم کراچی ہے۔ باز وشی کتابی، علیکم بسنتی۔ تو منی عزیزاں، مردم بایدیں کہ وتی زندگی توکا اے چیزاں بیاریت۔ تو چیزی زندگی توکا کارے گڑا کہ بعض مردم واللہ دست لچ کنت آنا، سنتانی سرا عمل کنگ لچ کنت، عجیبیں گپ۔ نبی سنت تر لچ کننت، اللہ رسول سنتانی سر مردم شرم بے گڑا فائدہ چی؟ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا عمل توفیق نصیب بکن۔ اور دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائنات، عبداللطیف جان، عبدالجان اللہ کامیاب فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابی محمد ظریف صدیق خارانی اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔ شکیل احمد سنگ کلات، احمد ابو اسامہ، اسد اللہ عبداللہ، شیخ اسحاق، محمد رحیم، اللہ درست آباد کامیاب فرمائنات۔ مئے مخیر حضرات معاونین اللہ آباد فرمائے، کامیاب فرمائنات۔ آنی جملہ مشکلات پریشانیاں دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت الفردوس نصیب فرمائنات۔ اہل خانہ اللہ پاک آباد کامیاب فرمائنات۔ مئے شمئے ہرچی گوشداروکاں اللہ درستانا دین دگنی راہ چوئی ترقی عطا فرمائنات۔ اللہ پاک مئے ذگری برادری ہدایت نصیب فرمائنات۔ فلسطین مدد، حماس مجاہدین مدد اللہ فرمائنات۔ اسرائیل ار نشان عبرت جوڑ فرمائنات۔ مئے گو شمئے توکا ہر کم مریض اللہ درستاں شفا بدیات، ہر کا وفات اللہ آنی قبر پر نور فرمائنات۔ وصلی اللہ تعالی۔ چمے چی ما اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔